طلب إلهي ويد الحسابين يا عرورتا آد محاها تاي مجرمكا قعان كوديق لا آد السو سارة سانة دي سودقا سي كرسيقا ونوغو وقلادا يدورشا نوغبتو انتا سان إذن كنا إدري وحنا ردي شيقيا أباشا حرتيو لولك يجي مانتا نغا حيسن نغا حيسن إي صومالي با وحنو شيقيا لولك يجي مانتا لبا حافظات با نغا مقان لبا حافظات أيا نغا مقان مانتا anaga controlla manta boqolkii inta uu maanta haysto ninka la yiraahdo muqaabil moose ama joodan boqolkii 80 ninka badan baanu haysanaa oo foreign oo president ka yahay madaxweynaha ma gobolka deegaanka garxajisiya iyo wixii soo raacay Soomaaliyeed ba boqolkii 80 maanu ka badanay dhulka maanta intaanu haysano kaliya boqolkii 80 inta moose hayso ka badan maanta بتاسا ايا ددك ان كمغمغلي جبهه دليل بي قادنaysa ديلكي يي لا قادنaysa هدي لا بدلي لها ما تبع عبا نقول لمن لها او اورن لها ميد سي غارسيه دورشدا هلا كينو او ددك او دخهيا او دورشدا او دخهيا كوميشن كي هلا بدلو عاسي ما هيت محكمه دي سري هلا بدلو وحا سو دخ هلا خارو دد او دخهيا هلا كينو او كسوده ميل ولبا او دخدخاد او اه او كوبدا او قيبيا jaajiri halkeena kubada iyo siid walihi iyo calan walayaashi u dhaxeenay hadii maanta waxba inay lahayba laakiin muuse iyo salaama gal ee gudidi beeshay dirsadeen waxaan idii sheegaya reer awdal dad Soomaaliyeed u sheegaya reer awdal oo shirayaan shirka markay ka soo baxaan waxaan umada Soomaaliyeed ugu baaqaynaa laba boqol oo askari baa ku xaray deegaankooda ciidamo joogto waliba inta ugu badan waa iyaga wa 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 beeshas heer awdal dadka Soomaaliyeed waxa ay ku bishaareenina in beterki bay ka dhacay raali ah maamul gaar ah heer awdal inay noqonayaan annana aanu gacan siin doono fuliya markaanu meesha qabsano gacan fuula inaanu siin doono tamartayada anaga iyo hartina ugu yeeri doono waxa laaliye waxay u baahdaan inaanu gacan ka siin doono aanu balan qaadayna إن خير أوضل دمبي شرفتو دا إيه مقعود إيه قدرتو دا آن ديب دمبال لوغو عيارين أقوانتي أمد الصوماليين إيه تعليمتي إيه محايتي أمد الصوماليين إيه مسكحدي أمد الصوماليين إن شرفت دمبي ديب لو عيلين و شرفتو دا لغو عيارين بان بلان قادين أنك بلان قادين مركان انتا دمينو حداني إيه قبا aanay qabsan maanta waanay qabsanayaan waan shirayaan bisha koowdeed iyo labadeed way shirkood waxa ka soo baxana dadka Soomaaliya u dhigtaaga waxaan idin leeyahay page kan weyn ka guureynaa bahala galeen buu noqday dhowr goob isku dayeen inay iga xiraan waxaan idin sheegay waxaan u guurey special run sheek run wa garanaysan dash run ma ka dhaqaq maxay tahay space sheek waa garanaysa SHEE iyaga run sheeg page kaasena u dhaqaaqayna insha Allah halkaas iga soo follow gareya halkaas ino balana intaas idi faraya dadka Soomaaliyeed ee sharafta badan oo wixii maanta ka dambeeya cadaalad Soomaalinimo midnimo seen umada Soomaaliyeed u midayn lahayd dadka Soomaaliyeed seen u midayn lahayd qoladii jabhada ay hayga boodina kani waa mabdaayga mu karro sheeg waa kaas yes sida saadash kaas umdhaxayma waa space kaliya space kaliya waxa weeye dadka Soomaali qoladii jabhadiyay waxoogay saddex sano dad deelid ku garaacay Soomaaliland marka hayga boodina tan waa mid kale anagu aaminsanay tanina waa tii inaga dhaxayse deegaanka ee garxajisiyada ee aan dagaalka idin kula jiray ee in kaga mid kaha tan Soomaalinimada iyo umada Soomaaliyeed inaanu mas'uuliyad ina saarantaynu qarankii ka burburinay inaanu umada Soomaaliyeed dhex galo isu soo jiidno ka baabino waxan isugu tagno reer awdal ka haysano harti ka haysano maxay tahay dadka Soomaaliyeed ee aynu xabada u dhiibnay xamar inaga xabada u dhiibnay caydiid inaga u dhiibnay xabadeenu u dhiibnay baa wali ka socoto marna shabaab galeysa marna isbaare galeysa marna warlord galeysa marba meel galeysa markay burka saaranba burka la galeysa waajib bay inagu tahay xagga Ilaahay in aynu wax la qabano oo ku soo celino midnimadii umada Soomaaliyeed ku soo celino nabadgelyadoodii wax weeyaan xaq bay inagu tahay markaynu maanta ka takhallusno dulmiga
واجب كواد يعني واحد كحرانا هنا وانتي الناس بقى وانا انه ما انت امد الصومالية كصعف جروح النيروبي السنتي اللي غسو اللي يبقى فدراليزم كايد غير بود لاوي حراقة يعني غير بود لانو يريب بايدا بابا ويكا حراقة مركا وقاد بايقا حراقة غير بود لانو معنا هاي غماها مقدشة قفكة شوقا قعنت اللو قلينيا مقدشة بحاي نكا استالي دكو ريتشينيا وحوين دولد بحاية تي سنتراليسيشن سنترالا ايا اللي يدقينيا ماها تاسور دان والظلمك إذن وضع حيستا ميل كستو ما تمام القبلات نمبا كفريستي چيل بيربا حيستو چيغانا يا حيستا چيغان توقويق حيستا ميل والبوي حيستا بود لامبي حيستا چوب لامبي حيستا بايدابي حيستا ميل والبوي حيستا وحوين والظلمك هرقيسك كتير اللامتك ياس خرنشيك خرنشيك كبابا فولو خرنشيك بيجك فيسبوك لك كاسي نوغورنا بيج كا فيسبوك قرن شيك لو قاد باني ديكو عدسانيا وحوين كوينو كغورنا وابهلا قلم ونقضي بهلا قلم لو قوي حرايان لغيستا ددك سوماليا دو ميل والبا تشيغانيزم كاسا كدلاعي وحوين انين وحاك نحصارو محاينو كوبرد لكرا decentralization decentralization ريبود لانو إذن كاقبان دونا لا إذن دوران دونا بارلبانك الصومالي خير ما حيسان ايو هدا مقدشي مود إسان إني حيسان ايان ماشا نو إذن كاقبسان ايان خير بايدا باقبسان ايان أنك قبسان بارلبانك الصومالي دكو حلاتي لكن مهيمدو مقدشي إني إيو حيستان ماها مهيمدو ريبود لانم كما عرسنو كببود سنة صومالي إني ست ما دو إيقا مدني ما دابو حيي أوكو حيي قوبكا وأننا نحيي معنه يدو تاماها معنه يدو وإنا إنو لبتان كل رئيسان ناواك اسماعي ياس كاسماعي يوات شاقان شاقان بحيساتا شاقان شاقان بحيساتا ولي بحن حن بحيساتا لك إيقا وحوين والوغ والوغ يتن يو شاقاوي ما لك وحوين معنه إنو حوين نولشي نيبا كحران ما أنت لحدن ك ما هي بقول بقول ككوني أرمضة أما استجاشن ككوني أرمضة هي مال كلام وصعدان والله بدي إني وصعدان يبرفي جينا ما أنت أنا ويران 1.5 مليون بين ودحجرا أو أفكني كحد ليا وحبلي جوسري أو يجي لقى جوسري الله يروسي دحبتي already مليون ويكونوا بين هذاني كبدين ما تروحين ودحجرا والله أنا هاي استعم كلي إنه كبد بدنا أبد كينا على هذا إنه كبد بدنا نوتشنا حبودنا شوف هاد إذا أنا حبودنا لأن يردي اللي جو حري مقصده كصندود لا أنت قرن كقرن كقرن ك سكها يستوي ولا قرن ما دي سكها يستوي سكين ويدين سو قاري أنا يدري هاف باي سو قاري ماراثون كي خلون كلا بدأ يجو قبنا إنسان ويدين وحبيد فهمي وحبيد فهمي دون غوري لكن هو أنا جي إيه مبدأ أي جي إيه أنتي فهمتي ما أنت إجو أنك كجاردة عرقتي رمت عرقتي لأن وحي كده بيني سي وحي تحي إيه ما أنت الدولة نما أباهن إيه أباهن إن معدن تود الله صار صار إنترناشنالي إيه ما أنت بيه الله صار صار بيهود إيه الله صار صار معدن تودي باترول كده أنت جرتاي هدي غير أودل تهي إيه هدي أي سنة أكبر تهي إيه هدي سول تهي إيه سومالي إنتي هذا كله وإنه سؤمن دونا إن شاء الله إن شاء الله إن شاء الله وحي قارة وإنه سكح حاري فدراليسم كان دي سنتراليسيشن بينو تغي دونا مركا إنو تغنى دي سنتراليسيشن دولة هاگه حوصة عدقا إسكالي لوك غبرنر كاگه عدا إسكالي كونسلر إسكاگه عدا إسكالي مقبول إسكاگه حوصة عدا إسكالي عشور توحي عينو سلق قرانو إي استيت كاسي أولي هاي قبل قبل كاسي أوياشو عدا إسكالي كلون كا إنتي محيطي إيريا دادا عدا ككلون وما يصنع يا إنترناشنالي بدأ 200 كا مو يعني ثان وحلالي وحكي سوق على نيمبا كوتشوا وحنو سمين دونا وسارة دي أريمه جوجها استيد وال بسكرتري وتشوا وسيرنا للبدل يو كل بالبدل يو أو قبل قسم دونا أما استيد دب ثان نكا سكرتريات كأما ميد أما الله ما هنقطع ما صدق أي وحكي سوق على قرن كصومالي ده عشور اللي جا قادة ديجان كاس هي عشور تلاقي قادو وسارة دب قرشين تا أريمه جودها أي الله يسكح ريا تاسع إيجيسة وحي أباهي هاي بوت لان إما أنت أباهي هين وحي تشب اللانا ببايدة بأباهن طاي
وتاتين وباهن وحكلو مباهنين مدح وينها بارلمان ادق بين هوس دغنا محكمه سرنا وين بسنا محكمه دي سرنا وين بسنا ستوري هاي تاسا هلكن هينيسا مدح وينه دمبه هدا وير بقريسان مقدشه سيدي وحي دبيلي نغا كعان محكمة سراينا وحينيسا ملتري جنوان سدح جلينا يبوليس كعاصمة عاصمة دنا الدولة دودي حسين وصمينينا سيو جيستان وامير سدان وانا عرال العقت يدي بالعونية دك هدهنا وحكا صوبحا وسارة دا قرشين تيه مالية دا هيا لد بچوغيسا وحاسا بودلان كصوبحي تاسا كسمايا كصوبحي تاسا ايهي بربرا كصوبحي دا تصوبحي دا بالي تاسا بوساس كصوبحي تاسا كصوبحي وحاسا كوبحي قبلكي وحاسا نوين نقدي ميهين سيمبل وانتن وشان مر بسني لكن هو يسعوا هاي ووحاول يار واجيت ديسنتراليزيش واجيت صعبها ولا ما أقول له لا ما ولا بروح بروحنا لا ما س واحد ببملها لا ما هسوب بروح بروحنا سون لا ما ها واتكسر ترى صدق إن كاجا ينرش هذا يبيس جاجا دقاره سدو الصبح يو ديجا ماذا دوم بتكسر جين سون وادو سماي سنة سا لكن ديسنتراليكو واجيت كليا أو أتجرن كرتلامي يسا ون أسماي سنة سلامي يسا أسماي سنة سا لا ما ها سوم بعدو كور قرن سا سيمبل وانتاس وحوين معها وحلو سمين كرا 3-4 days بلو سمين كرا رقع علمك لأكو سمين كرا ليك انتا ساين قد من مانتا وبت كينا ايه نرشينا بعد قول كينا الله صبحنو معدن تينا الله صبحنو وانو محيق عادنو عمامت دي وضاق عادنو انو كوفيد انو كوفيد دي شيخ هبل بينو هبل يمحاهاتي استاذ هبل ايه نو جيبي جينا با انو غفران با نمان تين با مشيخ مشايخ بينو نقرنا سيد السعوديين تو كلا لينوغو يليا يا وطني مشيخ نمان تساسين نقرن انتا سين غفران ما انتا يسان مين سمين كارين ماتا هدين نو لوا سمينينا ولدين رخيرو غوينا وحينو بلنا انو ندد كالصوماليات اد انو ديد يسان مجر تو قرشاها هدين ولطلنو انا عان هدان نو لهاي او الهي قارسيو الهي كردغو انان اد كستو او صوماليات قارسيو سيدا ادنكا ادنا اد قارسيسان قرشاهاس صوما قرشاهاس حبيسان اي حقا اي عدالة دا اي قبل كان دقال الهاي اينو كو كبه كررو اي دقال هي معلنتين اللي صو بيح كررو يورانيون بين اللي نيتا وحنو نهي دلك التطبعات وارن السلام يا دكتور سومالي دوين دكتور ديري جو جويا ميلو البجليا هي توي تردي واحد ماشي يرك بحيث تكتب توي دي جيا أذن دي سلام يا دكتور سومالي هذا والسلام عليكم ورحمة الله وبركاته.